گڈیاں تساں کی نظر اچھنیاں نا پیاں، انہاں نے اندر جیڑا نا کیمیکل ہونا وے۔ اج جناب فائنلی جیڑا نا کنکریٹ بھرنا جیڑا او شروع ہوئی گیا۔ اج صبح جیڑا 7:30 بجے اے سٹارٹ ہویا ہوا ہے کنکریٹ نا پروسیس، اور اے کنٹینیو رہسی جب تک اے بیڈ فائنل نہیں ہونا۔ اس نے چ کم تو کم جیڑا نا 36 گھنٹے وی لگی سکنے۔ دو ترے گڈیاں، چار گڈیاں جیڑیاں نا اتھے ایڈوانس کھلتی ہیں، اور تکی سکنے ہو کہ اس نے اندر جیڑا نا مکسچر جیڑا چلنا رہنا ہوا ہے، اس نے اندر جمنا نہیں ہے۔ اتھوں تکو ہاں ذرا ویو، او ٹاپ اپر جیڑا ہے او کنکریٹ پمپ اور نال جناب کنکریٹ مکسچر اور اتھوں جناب پائپ لگیا ہوا ہے، ایسا لائن تکنے پیو۔ اتھا اچھنا، اتھوں جناب اے بینڈ ہوئی کے تے جناب اے تکی سکنے ہو۔ افطاری نے ٹائم اپر شارٹ جی بریک ہوسی، جسٹ افطاری کرسن اور جناب نا کم کنٹینیو ہوئی جاسی۔ پھر مڑی کے صبح سحری کرسن تے پھر کم کنٹینیو ہوئی جاسی۔ یہ سیم صورتحال رہسی اس سائیڈ اپر وی اور پلانٹ نے اندر وی۔ اس سائیڈوں وی انہاں کول اتھے تک روڈ ہے اور اس سائیڈ اپروں جیڑا نا اے سلوپ بنان لگے ہوئے ہیں تاکہ ایسے کا گڈی کھلسی اور اس نے اندر جناب نا اے ساری سلوپ جیڑا تیار ہوئی جاسی تے اتھوں ڈائریکٹ جیڑا نا گڈی نال ایسے کا وی تساں کنکریٹ پائی سکنے ہو۔ اس طرح جیڑا نا اے سارا جیڑا سٹرکچر ہے او تیار کرن لگے ہوئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج جناب فائنلی او دیہاڑا آئی چکیا ہوا ہے کہ جناب جیڑا بیڈ ہے او فائنل ہوئی گیا سی۔ کل نے ولاگ تساں تکیا تے اج جناب اس نے اندر کنکریٹ پینا جیڑا او سٹارٹ ہوئی چکی ہے۔ تے اس لے میں کھلتے آواں جیڑا پلانٹ ہے جتھا لگیا نا میرپور والی سائیڈ پر جیڑا کنکریٹ پلانٹ ہے اس نے باہر۔ تے اج میں اتھوں ولاگ سٹارٹ کری رہیا واں۔ تے اتھا تساں کی پلانٹ وی دساں کہ کس طرح جناب اتھا تیار ہوئی رہیا وا سارا مال اور اتھوں جناب گڈیاں لے کے جائی رہیاں ن پلا پر۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ہمارے چینل پر نویں ہو تے پلیز ہمارا چینل سبسکرائب کری گھنو، کیاں کہ بہوں افسوس نال کہنا پینا ہے کہ 90% بندے جیڑے نا او انسبسکرائب جیڑا نا او ولاگ تکنے، 10% بندے جیڑے جنہاں ہمارا چینل سبسکرائب کیتے آ۔ تے بہوں محنت نال اور بہوں ٹائم کڈی کے تساں نال ڈیلی جیڑی ہے نا اپڈیٹ شیئر کری نا میں، تے تساں نی طرفوں اے پیار محبت ہونا، حوصلہ افزائی ہونی ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ جی جناب، اے تساں تکن لگے وے ہو کہ جتھے کنکریٹ پلانٹ لگے آ نا، اے اس جگہ نی تساں فوٹیج تکنے پے ہو۔ اے سامنے جیڑا تساں گڈیاں تساں نظر اچھنیاں نا پیاں، انہاں نے اندر جیڑا نا کیمیکل ہونا وے، سمپل ظاہری گل ہے سیمنٹ تے نہیں ہونا، لیکن انہاں نے اندر سارا کیمیکل ہے۔ اور اے تکی سکنے ہو اتھوں گڈی جیڑی ہے نا، اے لئی کے نا کنکریٹ ہن جائی رہی ہے جناب پلا پر۔ اج جناب فائنلی جیڑا نا کنکریٹ بھرنا جیڑا او شروع ہوئی گئے۔ تے اتھا جناب نا اے اج تو جیڑا سٹارٹ ہوئی جاسی، تے اس کی تقریباً جیڑا نا اج نا دن وی پورا لگسی تے کل نا دن وی لگسی، تاں جائی کے جناب نا اے اس نے اندر جیڑی کنکریٹ ہے نا او فائنل ہوسی۔ اے سامنے تساں تکنے پے میرپور آلی سائیڈ نا پلانٹ۔ تے اچھا ہن جلنے آں تساں کی کنی کے پلا پر۔ اے تساں تکنے پے ہو کہ ایلی کنکریٹ مشین جیڑی ہے نا، او کنکریٹ ختم کری کے تے ہن جائی رہی ہے۔ اے تساں ویو تکنے پے ہو میرپور آلی سائیڈا نا، کہ تساں کی کل نے ولاگ اچ میں دسیا سی کہ جیڑا نا بیڈ فائنل ہوئی چکیا ہوا ہے اور اس نے اندر جیڑا نا کنکریٹ نا جیڑا عمل ہے او انشاءاللہ کل شروع ہوئی جاسی۔ تے اور واقعی جناب اج جیڑا نا کنکریٹ پینا اس بڑے بیڈ نے اندر جیڑا نا او سٹارٹ ہوئی چکی ہے۔ کل تساں تکیا سی کہ اتھے اس جگہ چ جناب جیڑا انہاں کنکریٹ پمپ ہے نا او فکس کری چھوڑیا سی۔ تے باقی اے پائپ تساں کی کل نے ولاگ اچ میں دسے سن جناب، سارا اتھا مٹیریل پیا سی، اے ساری چیزاں فکس ہوئی گئیاں۔ اور جناب پہلے تساں کی میں پلانٹ وی دسیا کہ کتھا جناب اے مکسچر ہوئی کے تے اتھا اے پلانٹ وچوں اتھا مشیناں آئی رہیاں اور اتھا آنی کے جناب مڑی کے اتھوں اے کنکریٹ نا عمل ہے جیڑا او شروع ہوئی چکیا ہوا ہے۔ کولوں جیڑا نا ویو کرنے پے ہو، جس طرح کہ میں تساں کی کل دسیا سی کہ اے جیڑا پمپ ہے، اس نی جیڑی ایلی سائیڈ سی، اس جیڑا نا اس نے اندر کنکریٹ پینا جیڑا نا او شروع ہونی ہے، اور دوسری سائیڈ جیڑا نا اس نا پائپ لگیا ہوا ہے، اور اس پائپ نے ذریعے جیڑا نا اے اندر بیڈ نے کنکریٹ جاسی۔ اے تکو جناب، اس سائیڈوں جیڑا نا اس نے اندر کنکریٹ پینی پئی ہے۔ اے تکی سکنے ہو، اگلی گڈی وی جناب خالی ہوئی گئی ہے۔ ہن اس نی جگہ جناب نا دوئی گڈی اتھا کنکریٹ آلی پہنچی سی، تے فیر سیم پروسیس جیڑا نا اتھا کنٹینیو رہسی۔ اج صبح جیڑا 7:30 بجے اے سٹارٹ ہویا ہوا ہے کنکریٹ نا پروسیس، اور اے کنٹینیو رہسی جب تک اے بیڈ فائنل نہیں ہونا۔ اس نے چ کم تو کم جیڑا نا 36 گھنٹے وی لگی سکنے، مثلاً اسٹیمیٹڈ ہن کہ 36 گھنٹے جیڑے نا اس کی لگسن، لیکن اس تو زیادہ وی لگی سکنے ہن، اور اس نے اندر کوئی گیپ نہیں ہے۔ اے دوسری گڈی جیڑی ہے نا، او اس نی جگہ ہن پہنچی آئی ہے، تکی سکنے ہو۔ دو ترے گڈیاں، چار گڈیاں جیڑیاں نا اتھے ایڈوانس کھلتی ہن، اور تکی سکنے ہو کہ اس نے اندر جیڑا نا مکسچر جیڑا چلنا رہنا وا، اس نے اندر جمنا نہیں ہے۔ جی جناب، اے تساں تکنے پے ہو، جیڑی پل ہے نا، اس نی جیڑی ہے نا دوسری سائیڈ ہے، اور اس سائیڈ وی جیڑا نا اے سارا تکی سکنے ہو تساں کہ رستہ جیڑا اتھوں بنایا ہوا ہے، اور اس نے اپر جیڑا نا بجری خاکہ وغیرہ پئی گیا ہوا ہے، اور ہن اس نے اگے تساں تکی سکنے ہو کہ اتھوں جیڑا نا کنکریٹ اس نے اندر ڈائریکٹ پانے واسطے نا اتھوں اے جیڑی ہے نا سلوپ جیڑی ہے نا او بنان لگے ہوئے نے۔ اے سامنے تساں کی لیبر نظر اچھنی پئی ہے۔ اس سائیڈوں جیڑا نا او پمپ نے نال جیڑا نا کنکریٹ پینی رہسی، گڈیاں ڈائریکٹ اچھسن اتھے، تے اتھوں جناب نا کنکریٹ کھولسن اور ساری کنکریٹ جیڑی ہے نا آٹومیٹکلی اس جگہ چ لگی جاسی۔ اے سلوپ جیڑی ہے نا فائنل جسلے ہوئی جاسی نا، تے اس نے اپر جیڑے نا اے جیڑے سٹیل نے پلے نا، اے لاسن۔ فیر جسلے اس نے اندر کنکریٹ پیسی نا، تے اتھوں جیڑی ہے نا سلوپ نے نال اے کنکریٹ جیڑی ہے نا ڈائریکٹ بیڈا نے اندر لگی جاسی۔ اتھوں تکو ہاں ذرا ویو ڈفرنٹ اینگل نال۔ او ٹاپ اپر جیڑا وے او کنکریٹ پمپ اور نال جناب کنکریٹ مکسچر اور اتھوں جناب پائپ لگیا ہویا ہے، اے تساں لائن وچ تکنے پے ہو۔ اتھا اچھنا، اتھوں جناب اے بینڈ ہوئی کے تے جناب اے تکی سکنے ہو۔ بہت ٹائم اس نے واسطے ریکوائرڈ ہے اور نان سٹاپ جڑا ٹائم ہے نا، او اس نے اپر جڑا نا لگسی، کیاں کہ اس نے اندر کوئی گیپ نہیں ہون لگا، اس وجہ توں کہ فیر جڑا نا اس نی او پکڑ جڑی ہے نا، او متاثر ہونی ہے۔ اس واسطے صرف جڑا نا افطاری نے ٹائم اپر شارٹ جی بریک ہوسی، جسٹ افطاری کرسن اور جناب نا کم کنٹینیو ہوئی جاسی۔ فیر مڑی کے صبح سحری کرسن تے فیر کم کنٹینیو ہوئی جاسی۔ ایہہ سیم صورتحال رہسی اس سائیڈ اپر وی اور پلانٹ نے اندر وی۔ سامنے تساں تکنے پے او اسلام گڑھ آلی سائیڈ، اور اے سامنے تساں لین اچ نظر اچھنیاں ہوسن جڑیاں پائلاں کٹی کے نا، تے انہاں نے بلاک جڑے باہر کڈے نے۔ باقی پانی تکی سکنے ہو بالکل جناب نا ڈیڈ ہوئی گیا وا ہے، جتنے وی وچ پتھر شتھر اتھا پے سن نا کنکریٹ، او ساری تکی سکنے ہو باہر نکلی آئی ہے۔ بالکل جڑا نا ڈیڈ لیول پر پانی لا گیا وا ہے، اس سائیڈ وی تساں تکی سکنے ہو۔ جی جناب، کیہ جی لگی تساں کی اج نی اپڈیٹ؟ فائنلی جڑا بڑا بیڈ بنن لگیا سی بہت ٹائم تو، اج جناب اس کی کنکریٹ کرنے نا جڑا سسٹم سی او شروع ہوئی چکیا ہوا ہے۔ اور اس نے میں جس طرح تساں کی دسیا کہ کافی ٹائم جڑا اس نے ریکوائرڈ ہے، تے میں انشاءاللہ کوشش کرساں کہ مزید وی جڑی ہے نا اس نی جڑی اتھا نی کوریج ہے او کرساں تے تساں کی لازمی دساں۔ تے اس لے جڑا نا میں تساں کی بہت کولو جڑا نا او شاٹ دسے نے، اور اس نی وجہ تو جڑا نا ماڑی شرٹ ہے جڑی او وی ساری بھرن گئی ہے سیمنٹاں نال تے کوٹ وی۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تے تساں کی جڑا باقی پروسیس ہے نا کنکریٹ نا او وی تساں کی دساں۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔